أهلين بكم، أهلين، تفضلوا. مرحبا مرحبا. أنا بقعد في باريس، ما عندي فلوس باش نروح نعقب فاكونس. كاين ألعاب في ستاد، كاين لي جوي، كاين سينما، بديهم للسينما. الطائرة يا أخي غالية أونكور بزاف، 650 أورو وحنا في ستة. واحسب أنت 650 أورو فوا 6 بيرسون صافي بليس دو 4000 أورو. وبروح ان شاء الله العام الجاي نجمع فلوس ان شاء الله ونروح بخير والحمد لله. هذه الاوضاع لم تمنع الاسر من توفير اجواء ممتعه ومفيده لابنائهم. ما نقدرش نروح فاكونس باسكو لو بي لي تروشير لا في اوسي او فرانس. الدنيا هنا رجعت مستحيله، كل شيء غالي. Pour une famille nombreuse, ce n'est pas possible pour aller cette année. Et comme vous voyez, les enfants jouent ici dans la hadiqa. Et pour Dieu, Inch'Allah, nous préparons l'année prochaine. Il faut que quelqu'un puisse aller en vacances. Il faut préparer un an pour qu'il puisse aller en vacances. Malgré que j'ai changé le travail, j'ai changé le métier carrément pour augmenter un petit peu le salaire. Mais à mon avis, c'est impossible. J'ai des amis 3 ou 4 dans les Maghreb, les Français. جزائريين، توانسة، سودانيين، حتى ليجيبت المصريين، ما اللي عنده فامي نومبروز بارابور لوغمونتاسيون دو لاشا ايسي ا باريس سي امبوسيبل بور بارتي اون فاكونس. سيزون بقاو هنا وعقبوا الفاكونس هنا في فرنسا و بنواسي بعض.